سبحانك لا علم إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي الحمد لله الذي خلق اللوح والقلم وعلم الإنسان ما لم يعلم والصلاة على محمد الذي أرسله إلى العرب والعجم وعلى آله وأصحابه الذين هم ظهور العلوم والحكم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفرقانه الحميد أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم وبسلطانه القديم من الشيطان الرجيم المرجوم اللعين الملعون من الشيطان الرجيم المرجوم اللعين الملعون بسم الله الرحمن الرحيم كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور وقال ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب رواه الترمذي والدارمي وقال الترمذي هذا حديث صحيح أو كما قال النبي صلى الله عليه وسلم وعن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لو جعل القرآن في إهاب ثم ألقي في النار ما احترق أو كما قال النبي صلى الله عليه وسلم وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم حملة القرآن أولياء الله فمن عاداهم فقد عاد الله ومن والاهم فقد والى الله أو كما قال رسول الله صلى الله عليه وسلم يا ربي إن عظمت ذنوبي كثرة فلقد علمت بأن عفوك أعظم إن كان لا يرجوك إلا محسن فبمن يلوذ ويستجير المجرم ومددت يدي إليك تذرعا فإن رددت يدي فمن ذا يرحم
والله ما طلعت شمس ولا غربت إلا أنت في قلبي ووسواسي وما جلست على قوم أحدثهم إلا وأنت حديثي بين جلاسي وما شربت الماء من عطش إلا رأيت فعلا منك في الكاسي ولا ذكرتك مطلوبا ولا فضلا إلا رأيت حبك مقرونا بأنفاسي تعليق الأنفس في شيخ الله فوق الماء لا جرم بهر الشفداء القرآن خاني شبرون اي حبيب خلق المنظر باشد النسيب ممتاز کیا انہو اسلام دنیا بر کی دینوں میں وہاں مذہب کتابوں میں یہاں قرآن سینوں میں دنیا نے دین کو بلا رکھا ہے غفلت کی نیند میں سلا رکھا ہے اس دور میں خوش نصیب وہ ہے اکبر جس نے قرآن مجید کو بلا رکھا ہے گمراہ نہ ملے گا تجھے شیطان سے بدتر ہادی نہ ملے گا تجھے قرآن سے بہتر الہی تو ہمیں عامل قرآن کر دے پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے او پیغمبر جسے سر تاج رسل کہتے ہیں او پیغمبر جسے سر تاج رسل کہتے ہیں اس کی امت کو ذرا تابع قرآن کر دے کمال خدا مظہر دے بلغ العلا بکمالی ہی تاریکو لر سحر دے کشفت تجا بجمالی ہی تاخلاق منور دے حسنت زمین خسالی ہی پاک محبوب دا رب اکبر دے صلو علیہ وآلہ اللهم صل على سيدنا وعلى آل سيدنا محمد وآله وأئمته بعدد كل معلوم لك رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جناب قابل قدر گرامی قدر معزز حاضرین برادران اسلام عزیزان ملت دا موجودہ تقریب دے جامعہ تعلیم القرآن او جامع مسجد عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کے دا 28 ماشمان دا ختم قرآن بارک دا منعقد شوے دے وجنما چھے دا قرآن عظیم واجب تعظیم کا محصہ تلاوت کڑا اور دا سردار دو جہان علیہ السلام کم حدیث مبارک ما روایت کرل دا غیر تعلقم دا قرآن شریف دا عظمت اور دا غیر مزائل اور مسائل سرین روح خدا من دل آئیدال چھ بخبل بندگانو بندے سمر احسانات او انعامات او اکرامات کری دی نو پدغی عطا کردہ نعمتونو دا انسان کے دا ایمان نرستو عظیم نعمت نعمت عظمان چھنے دا قرآن او دا حدیث علم دے او دا ولی زکر مدد کو معاد کو دنیا کو آخرت دا دوانو دا کامیابی مدار و انحصار دا قرآن و دا حدیث و پا رام آدھے دی
The Quran or the Hadith or Allah, O Azim Rushni hai, jisse jahalat ke tamam andhere chhat jate hai. The dunya na che da bidat ho, aur da jahalat tere khatme ki, da wa da Quran or da Hadith ho, wa dars o tadris sar khatme ki. The Quran or the Hadith or Allah, da aga azim rana da, O sada bahar pool hai, جو کبھی بھی اس پر خزان نہیں آتا دا ہمیشہ دا پارم اس میں بہار دے چلیں پریبا دے خزان نہ رہی دا قرآن دا حدیث قرآن دا عرب وفا او مخلص دوست دے چی چلیں انسان سر بے وفائی نے کہی دا دنیا کے دے انسان پکار رہ دی پا قبر کے پکار رہ دی پا حشر کے پکار رہ دی دنیا کی سنگ پکار رہ دی کہ چار سر دا قرآن و دا حدیث و رانا دا قرآن و دا حدیث و چراغ و سر پلاس کی دی خبلم دا قرآنی تعلیمات و مطابق کامیاب زندگی بسر کئی او دا نور و خلق و دا راہ راست را وستو دا پارا صراط مستقیم گامزن کی دو دا پارا ان سبب و ذریعہ گرزی قبر کی پکار رہی قبر کسی کے پکار رہی سردار دو جہان علیہ السلام و السلام شاہ فرمائی وَيَتَّبِعُ الْمَيِّتَ ثَلَاثَ فَيَرْجِعُ اِثْنَانِ وَيَبْقَى مَعَهُ وَاحِدٌ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام و السلام فرمائی کہ کلے یو انسان وفات شی او داغ جنازہ مقبرے دروان شی ندریشی زنہ لدت تعاقب کی دب سرس روان بھی یو دد اہل و عیال بھی دوین دد مال مال نموران بخواب بیجی غلامان نوکران شاکران داغم جنازے بس روان او دوین دد نیک آمال دا قرآن و دا حدیث روانی نبی علیہ السلام و السلام فرمائی فیرجو اسنانی و یبقا ماہو واحد دا قوت واپس رشی اہل و عیال او مال دا نوکران غلامان ویدتے واپس رجی ویبقا ماہو واحد او دا غیر ورسرا دا قرآن و دا حدیث و رنان ورسرا پا قبر کے بعدش بلکہ دا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ہو رہے دا چھتا نیک عمل دا قرآن و حدیث و رنان دا یو دا حسین و جمیل انسان پشکل کی دا یو حسین و جمیل انسان پشکل کی اس کے سرحانی بیٹ جاتی ہے چکل منکر نکی بشیر و مبشر دا سوال جواب دا پارا راشی اگر دا پتہ لگی چھتا دی ملی سر بجلاکم حسین و جمیل انسان ناز دے دا دا قرآن و دا حدیث و مجسم شکل دے دا خاص وردو کی دا اخواشا دا دی انسان نظمان دا یو سو سوال سوالات و جوابات مطلوب دی اگر دا قرآن و حدیث و رلا وردوی ستاکار دا سوالات و جوابات و سرے دی قسم دی زخدی نا پری خودون کی نی پرکدم چی در سو پوری دا جنت مدر و زمانی دا کرنے نو دا قرآن و حدیث و رلا عرب و فور مخلص دوست دی چی دا انسان دنیا کے پکار را دی پا قبر کے برا دی پا حشر کے برا دی حشر کی مسیح میں پکار را دی سردار دو جہان علیہ السلام و سلام ارشاد فرمائی دا قیامت پر وز دا اللہ دا عرش دا سوری نما سیوا بل سوری بنیوی دا زمد و بیکل ہموار بی لا ترا فیہا عوجا ولا انتا اونچ نیچ با بزمد کی نیوی تولا با ہموار بی صرف دا اللہ دا عرش سوری بنیوی قرآن با دا اللہ دا عرش دا سوری دلان دی ولا بی قرآن با وی علا من وصلنی وصله اللہ علا من قطعنی قطعه قرآن بوئی اے اللہ چاہ زمان تلاوت کرے دی اللہ زمان تلاوت نے وہی خود دی اللہ مالے بخبل آغوش کے زہرہ کرے دی اللہ زمان در سے کرے دی زمان بدل کی شموریت کرے دی اللہ نندل دعال بسوری دلان دے زیور کا قرآن بوئی اللہ من قطع دی قطع اللہ خدای اچھے چاہتا خنو کے زور کرے ہوں دولی بنا باندیا روتی
Allah ne zama tilawat hi kare ne ne zama tilawat de wagi khawde ne ne zama dars kare ne ne zama madars ki shumuliyat kare ne e lamal pakhul aghosh ki zindagi na kare anan e Allah nindal pakhul aghosh karam ki zay mawar kawa Allah da arz suri galan de zay mawar kawa Nabi e salatu salam farmaye ke Quran aur Ramzan chand par shafaat ki koi shafaat Allah da Quran aur Ramzan shafaat de ki The Quran, the Anna, Bawafo Mukhlis those day, Jain San, Dunyakim Bakar Radi, Bakabar Kim Radi, or Hashar Kim Radi. The Quran of Hadees or Allah, the Azim or Allah, your insan, the Hewan Namuntaz day. Yau insan da ashraful makhlukat ba libas ki malbus de Yau insan da ashraful makhlukat libas au khil'at wa rachul ishiwe de Da da Qur'an au hadith da wajina Wale Qur'an ki Allah dul jalal irshad farmayi Wale qad karramna bani adam Allah dul jalal wai Ki ma insan da tazim wa takreem wa gredi Da tazim wa takreem de insan da sa wajina de Imam Ghazali rahmatullahi alayhi Da de ayat pazir ki di ki Koi yo insan dir bahadir shi Imam Ghazali wai Fufa innal asada ashja'u minhu Smarid insan na pa bahadir kuwat au taqat ke ziyad te Insan pa kul kuwat au taqat ke smarid ane rasegi Koi khabar da khwaran shi Fa inna sawra awsa'u batnam minhu Yo wau mekha sanda de insan na pa khwaran ke ziyad te Koi khabar da khwaishan shi Fa inna asghar al asafiri aqwa minhu bis sibar Yo warkuni chan chanan de insan na pa khwaishan ke ziyad te انسان بخواہشات ہوگی اسکول چند چند در رسی گی ذرا او خوران کے زناول در رسی گی قوت او طاقت کے سمری در رسی گی او بیام اللہ ہوئی وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ ما انسان لتعظیم و تقریم مرگڑے دے امام غزالی فرمائی لَمْ يُقْزَلْ إِلَّا لِعِلْمِ لَمْ يُخْلَقْ إِلَّا لِعِلْمِ لَدَدَا بَزِلَتْ دَقُرَانَ وَحَدِيثَ لَوَجَ او شکل دادا قرآن رانا دے انسان سینے کراشی قرآن ہوئی ناظرہ باندے ہوئی قرآن حفظ کی قرآن معانی باندے ہوئی ترجمہ و تفسیر باندے ہوئی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی داکتو لیمن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کے فرمائی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان فرمائی حملت القرآن اولیاء اللہ فمن عذاهم بقد عاد اللہ ومن بلاهم بقد وعد اللہ او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم فرمائی حاملین قرآن داد اللہ دوستان دی دوی سر دوستی کل اللہ دل جلال سر دوستی اور دوی سر دشمنی کل اللہ دل جلال سر دشمنی کل دی یو عالم دا حافظ سیب دا قاری سیب دا مفتی سیب دا عزت پا نظر بانے قتل دا سیدی دا تعظیم خدا مندی کی دا دیلی اگر دا حقائق پا نظر بانے قتل دا سیدی نعوذ باللہ لکا اللہ دل جلال تبدی نظر بانے قتل دی دا عالم دا حافظ سے او دارمی دا قاری سے او دا مبتی سے تعظیم دا دا اللہ تعظیم کرد ذکنی سلو امامانوں کے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دید زمانی پلی حاص سرا دینور امامانونا رستو تیر شویدی ولی امام ابو حنیفہ رحمہ اللہ سن اسی ہجری کی پیدا دی امام مالک رحمت اللہ علیہ سن چورن میں ہجری کی پیدا دی امام شافعی رحمت اللہ علیہ 150 ہجری کی پیدا دی امام احمد ابن حنبل 164 ہجری کی پیدا دی یو دل امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دا سے نیر باندے ناس دے او دس گئی دا مانزد تیاری گئی دیکھیں دا تقی زمانی بزرگ ولی اللہ وی ولی اللہ اللہ سری سیبتی رحمت اللہ علیہ اللہ سری سیبتی رحمت اللہ دیم راگے نیر باندے او دس شروع چو دس شروع کو بھی قتل مان حقتا امام احمد ابن حنبل ناس دے دا خدا وقت امام دے یو محدث و مفسر مستحب ولی اللہ دے
زدن اوچت ناسیم زچه او دسکو نزما دا مستعمل شیو بب دبانی ورزی دا خدا وقت امام دی محدث دی مفسر دی مجتهد دی سینت قرآن او دا اللہ دا حبیب نبی علیہ السلام احادیث براتنی زما مستعمل شیو بب دبانی دا خدا دا منخلاب دا غد پشار آگی دا غد نحکتا که ناست امام احمد ابن حنبل دا پتا بنی لگی خود چی داد تعظیم کوبلی سینه قرآن و حدیث نبی علیہ السلام چه کل دا سینه سیدی رحمت اللہ علیہ وفات چا خود کیولی وی حضرت اللہ ذو الجلال تاسا سما میلے وکرلو بخلی وکونا دور طویر زمان بخل کو گران چه کل زمان تیشی اللہ تنشو او زمان اعمال حاضر کلیشو نو زمان گناہون زیاد ہونے کے بھی کمی گئی ما باندی لرزر آگا کب کبھی رہاوی تاریشو چلنا میں جہنم دا غرزی پسینہ ہی پسینہ ہو گئی پسینہ سے شرابور ہو گئی چلنا میں جہنم دا غرزی لگ سات بسرات اللہ او فرمائے او سیوی ستی ننستا مغفرت او بخنا بیودا سے مسئلہ باندے گو جستا پخیال خاطر کم نے دیری گی چکلت دنیا دی جب دیوی او امام احمد ابن حنبل حیاتو تچرار پنیر دیودت شروع کو او توی جمان اخکت امام احمد ابن حنبل ناس دی تا پڑی کیوی جدا خدا وقت امام دی یو محدث اور مجتہد ولی اللہ دی زمان مستعمل شروع کو بدورزی دا خدا دا منا خلا تا دا پشار آلی دا اخکت اکی ناس دی تا جدا دا تعظیم کو ولی سینہ کی زمان کلام زمان پیغمبر حدیث پردو تا جدا دا تعظیم کو تا دا قرآن تعظیم کو دا قرآن تعظیم زمان تعظیم شو زبانی مسئلے میں اسنا مغفرت نصیب کو تب بدی مسئلے مانے اوپر کرو زکر نبی علیہ السلام فرمائی حملت القرآن اولیاء اللہ حاملین قرآن داد اللہ دوستان دی دوی سر دوستی کل اللہ دل جلال سر دوستی اور دوی سر دشمنی کل اللہ دل جلال سر دشمنی منتخب دی مدرسو قدر و قیمت ندی معلوم دلد تای مسجد مدرس تعلیم القرآن کی دی 28 ما شمان چه دا قرآن ختم کرده ناظرہ بانی ختم کرده دا دین مدرسو دا اللہ بنیز بانی سا قدر و قیمت دی اللہ بنیز بانی حدیث پاک کی رضی نبی علیہ السلام و سلام ارشاد فرمائی چه اللہ کل دا غضب مظاہر ہو کی اللہ دی من دخل غضبنا مامون و محفوظ و سردی اللہ دا غضب مظاہر ہو کی وی پرشتی بھی اس کے تاب نہیں لے سکتی پرشتوں بانے لرزر آشی باوی بانے کبھی کبھی تاریش خوچے اللہ عبوری پا مخدز مکد قرآن درس کی گی تعلیم القرآن کے یا رون و مدرسوں کے دا قرآن درس کی گی دا اللہ غزب بسکون بانے شی اوکو اللہ دا عذاب ارادہ کری خلا اللہ دا عذاب ارادہ ملتوی و موخر کی دا سب وجہ نے موخر کی دا قرآن دا درس دا وجہ نے نن خدا سے دا انٹرنیٹ دور دے دا پیس بک دور دے خلق کم گناہ ہونا کم پہش پیگونا و تصویرونا اغنیلی چی خلق ایک وہ خلقی ہوئی خلق پا کم گناہ ہونا مالی مبتلا دی لیکن بیان دا اللہ عذاب درازی من دا اللہ عذاب دا دعوتونا ورگو لیکن بیان دا اللہ عذاب دا قرآن دا دی درسون و برکت دی دا دی مدرسو تعلیم القرآن او دا سے مدارس و برکت دی چی دا اللہ عذاب درازی دا دی حافظانو دا اللہ پنیز بانے سا قدر و قیمت تھے زمان دے بزرگانو کی یا بزرگ دے شبر مجدد المسانی رحمت اللہ علیہ دا مجدد المسانی رحمت اللہ علیہ مرشد او استاز دے خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ بے علی اللہ دے صاحب کا کشف و کرامات دے کہ دا مجدد البسانی رحمت اللہ علیہ مرشد دن آیان رج بیان استے واقعی دوی بزرگ و علی اللہ دے صاحب کا کشف و کرامات یو زندہ سی یو نوی مجلس منعقد شوے دے او بزرگون و عالمان دی بگی بزرگون و
د خواجه باقي بالله رحمت الله عليه یو مرید پاسی ده او د خواجه باقي بالله رحمت الله عليه تعلیمه کې شروع کړل د طالبانو په ژبه باندې چې حضرت العلامه او عالم جلیل او قادر نبیل او عالم اجل او قادر اکمل او جامع المعقول والمنقول الحاوی علی الفروع والاصول داسې مبالغه مې د اندازې اختیار دا پڑھ کے مجھے وہ خود پسندی و تکبر رہا ہے کہ دا طول زمان مریدان دی ما تا لانس کا نام بانے ناس دی لیکن یہ مجھے وہ خود پسندی و تکبر رہا ہے اور تکبر خو اللہ کا خوخ نہ دی لیکن تکبر خود اللہ حاصل حدیث قدسی دی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی کہ اللہ دل جلال فرمائی التکبر رضائی والعظمت ازاری وی تکبر زما صادر دے عظمت زما ازار دے سو تکبر کی وہو ینازعونی وی اللہ وی ما سر جگر دے سو تکبر کی ما سر جگر دے انسان پس تکبر کی انك لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا تجه قدم اكده سمك نشو سيري قولي وچتوالي كي غرور تدرسي تبس ما نتكبر كي انسان بس تكبرو بي زبس تكبرو كو زما اصل سده زد سنة پیدای يو نجس قطر دا دا انسان اصل لده يو نجس قطر دا دا انسان اصل فلا سب تولي لكو در دنی جماعت کی زندہ علماء یو مسئلہ بیانی دی جماعت کے سمر خلق ناس دی یو دیو کس عمر بم پاکی سل کالے نیم کوئی جسے بچا پاکی سل کالے عمر شتا نشتا سل کالے پاکی نشتا ندی دل کا دل دے کہ سل کالے مخی زمن کی یو کس امنو او کیری چھے سل کالے رسطن پا من کی یو کس نیم سل کالے رسطن من کی یو کس نیم نو مخیم عدم دے رسطن عدم دے مولی صاحب دیکھتا علماء شبقائی کی مسئلہ بیانی برانا مسئلہ تا وَالطُّهُرُ الْمُتَخَلَّلُ بَيْنَ الدَّمَّيْنِ الدَّمَّنِ وَالطُّهُرُ الْمُتَخَلَّلُ بَيْنَ الْمَوَابَ اَتَوْ جِحَاتِ الْبَقِيرِ وَالطُّهُرُ الْمُتَخَلَّلُ بَيْنَ الدَّمَّيْنِ الدَّمَّنِ نو وَالْوُجُودُ بَيْنَ الْعَدَمَيْنِ عَدَمِ وَالطُّهُرُ الْمُتَخَلَّلُ بَيْنَ الدَّمَّيْنِ الدَّمَّنِ لِوُجُودِ دِمَقِ عَدَمِ نُسْلُ عَدَمِ وَالْوُجُودُ بَيْنَ الْعَدَمَيْنِ عَدَمِ وجود بما بين عدمين بدا عدم دي او الطهر المتخلل بين الدمين دم قياس ملا فاروق خود دے لگا بلا قياس ملا فاروق خود دے انسان بس تکبر کی شیطان اللہ ولی مرد مت کو چکل اللہ تے تپو سکو تاول سجدہ نہ کرا شیطان سے قال خلقتنی من نار وخلقته من طين الا آدم علیہ السلام د خټې نه پیدا کړی دی زری د اور نه پیدا کړی زما اصل نورانی دی دا اصل ظلمانی دی زما اصل کې رڼا ده دا اصل کې تیار ده زما اصل دا د اصل نه ور دی پکا چې ما ته سجده وکي زبرت ولې وکم انا ہے زغور دا منا تکبر وکو تکبر عزازی را خوار کر بزندہ لعنت کر افتار کر خیر دخواجا باقی باللہ رحمت اللہ کے تکبر و عجب و خود پسندی را للہ اللہ تینا طول علوم واغشتن دعوی علم ظاہری علم باطنی کشف کرامات سب ان سی چین لیا گیا اللہ تینا عرص واغشتن خالص امی محض پادشو خالص امی یو کال کا وہ بیشی جڑا کولا اے اللہ مانا دا کمی گناہ ارتکاب شوئے دی زدہ کمی گناہ مرتکب کر زیدے چھتا تل کے بیت تا زمانہ سل کر اللہ وردوی ستا تاریخ کی دا ستا پڑھ دی تکبر را دی لدی تکبر دا وجہ نماز تول علوم واقش دی وی اللہ دا دی اعلان بسیوی وی دا دی اعلان دا دی ورش ستا خواہ کی یو وڑا اندے مدرسہ دا مثال پتاور تعلیم القرآن مسجد عمر فاروق کی ورشا چھ دغا دا قرآن طالبان تا تا دو گی تا تا بخل کے بیا ترا واپس کرو دا قرآن طالبان خواجہ باقی بلدہ رحمت اللہ علیہ مدرسی تراغی تعلیم القرآن تھا ہاں مفتی سے پاسے دو مولانا سے پاسے دو تول قرآن چھ دا خلوی حضر شیخ راغی خواجہ باقی بلدہ رحمت اللہ علیہ دا خود مجید البسانی رحمت اللہ علیہ مجھد تھی تول قرآن حضرات پاسے دل علماء پاسے دل تول طالبان پاسے دل
apa jalan shukwa jabati billah rahmatullah le kita summa waliyullah gane aw qasam di awliya wallah pa makhadaz makada taliban aw habizan bi wizak allah ze dui ra le galim ki mat dui do uti aw be war tumi da khub bayan ilham ki mat allah bi di chidi taliban ta do uti di taliban ta mat do uti khwa jabati billah rahmatullah le qasam di ki kala di habizan la suna porta kare la la suna pa makhra khilim ni چاغی مجلس کی اللہ ذو الجلال ما دتول کی تیار زمارا واپس کل زما علم ظاہری علم باطینی کشف کرامات اللہ ما تر چاپ دعا باندے واپس کل دا حافظان و طالبان و فدعا زکر نبی علیہ السلام کی تھی حملت القرآن اولیاء اللہ فمن عذابهم فقد عاد اللہ ومن والاهم فقد وال اللہ حاملین قرآن دادا اللہ دوستان دی دوی سر دوستی کل اللہ ذو الجلال سر دوستی اور دوی سر دشمنی کل اللہ ذو الجلال سر دشمنی کل کہ یہ صریح واری چیزی دنیا کی در فتنوں محفوظ شن او اللہ نے آخرت کے قیامت کے ماد جہنم نے محفوظ کی من دا والو کو نہ والو من دا نہ والو چھے اللہ نے دنیا کے در فتنوں محفوظ کی والو کو نہ والو او دا والو چھے اللہ نے دا جہنم نے محفوظ کی سوک دا والی سوک والی لازلو ترکے سوک والی ترکے والی دا خطول والی تول والی دا نگور حدیث پاک کے رہے نبی علیہ السلام کو سلام ارشاد فرمائی حضرت محبیق میں عامر رضی اللہ تعالیٰ نے ارشاد فرمائی ہوئی قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لو جعل القرآن فی حاب ثم القی فی النار محترا نبی علیہ السلام کو سلام فرمائی تو جو سڑی قرآن شریف توجہ کر قرآن شریف دا سے سرمن کے روڈ غاری اور تے وہ غرزی اور بدا قرآن شریف نسی لو جعل القرآن فی حاب نبی علیہ السلام کو سلام فرمائی تو قرآن سرمن کے روڈ اس کریشی ثم القی فی النار اور کے وہ غرزولیشی محترقا ندا اور با قرآن شریف نسی کستاس حسین کے سوال رکھی ایسے مختلف خلق ناس دی کہ کل جمعہ کی اور لگی دی اور دا قرآن شریف دیلی نو سیپت شیدہ نشے میں اس کو دی دی نو دا حدیث سے مقصد پا دی شو فقیلاب کے لئے دستری شیوی بھی ہو قرآن شریف نو سیپت اس کو دی نو دا حدیث سے مقصد نو بعد محدثین ہوئی چہ دا حدیث مقصد دا چہ دا دا نبی علیہ السلام موجزہ وار چاہ دے نبی علیہ السلام پہ حیات طیبہ دادو پر زندگی کی چاہ قرآن سرمن کے لئے دستلے بھی اور تے غرزول اور بدا قرآن شریف نسے بعدے محدثین ہوئی چنا لو چو لن قرآن فی حابی احام کچھ سرمنی کوئی کلو احابی نزار دو بے فقط طورا چکم سینہ کے قرآن شریف محفوظ شی دے انسان با اللہ کو دے جہنم مدی نسی اور دا جہنم کے دا طاقت نشتا چھ دے انسان دا اور دا جہنم نے متاثر جی چھ کم از سینہ کے قرآن شریف روچ زندگی بزرگانوں کی اور بزرگ مثال لکھ پیش کو چھ دا خبر و حدیث واجی زندگی بزرگانوں کی اور بزرگ دے شریف شاہد العزیز رحمت اللہ علیہ دا دا شاہد علیہ رحمت اللہ علیہ پر زندگی ارجمن نے اور دا قرآن شریف اول تفسیر دا پاکو ہن پسر زمین بانے چیلی گلے دے دا شاہد العزیز رحمت اللہ علیہ دے گلے یہاں دا قرآن شریف اول تفسیر دا قرآن شریف اول تفسیر پا مخدز مکہ چی اکرے دی عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ او دا پاکو ہی پسر زمین ماندے شاہد العزیز رحمت اللہ علیہ دی گلے یہ وزد دا دلی جامع مسجد کی دا قرآن درس تو شاہد العزیز رحمت اللہ علیہ دا قرآن درس یو سڑی ور ترانی بھی حضرت تا دا قرآن درس کے او دا اسلام پا لمن با دے دار لگی وی سنگ دار لگی گی وی دلی چاندی چوکھے یو انگریز اور بل کرے اور او انجیل پلاس کی نیولے دے او طول مسلمانانی چلنج کرے دی چو مسلمانان ہو رہے دے انجیل مقام دا قرآن نوچت دے کتا سننے منے دا خبرہ ما دا دے اور بل کرے دے دا گز او دا میدان تا سکھل کتاب اور کے اور زوے زبا خل کتاب اور کے اور زو پتا چل جائے گا کون جنت ہے اور کون بچتا ہے طول مسلمانان انگوشت بدندان حیران بی خان شاہد العزیز نے قرآن شریف بن ترخ کی ہونی وہ قرآن او دلی چاندی چوک ترارے اگر انگریز تبیت سوے انگریز وقت
خودی عیان را چه بیان است خبر خو ظاهره را زما دعوه دادا چه ده انجیل مقام ده جان اوجد ده قرآن ده اوجد ده کتن منی مادار اور بل کرده ده تخبل کتاب اور که غرزو زبخبل کتاب اور که غرزو پتا بو لگیگی چه کم سوزی کم بچ با دیگی شاہ سے ورکوی چه قرآن خو زما ایمان دا قرآن زما ایمان دے زما اسلام دے زما مذہب دے زما دین دے زب سنگ قرآن شریف اور دو برزو دا خو زب قرآن اور دنشن برزو اگر انگریز ورکوی بیا شاہ سے ورکوی بلے طریقہ بے اختیار کیا وی سر وی تخوی کتاب ترخ کیوں نیسا انجی اوستا پیغمبر عیسیٰ علیہ السلام دے عیسیٰ علیہ السلام کلمہ ہوا ہے چھے لا الہ الا عیسیٰ روح اللہ زبا قرآن ترخ دونی سم دخل پیغمبر کلمہ ہوئے چھے لا الہ الا اللہ محمد رسول اللہ دوارا با اوٹو دن پھر پتا چل جائے کون جلتا ہے اور کون بستا ہے جو خپل کتاب اوٹا اور ظل در قرآن بے نبی کرن تخپل کتاب درخ دونی سا زبا خپل کتاب درخ دونی سا تخپل پیغمبر کلیم ہوایا زبا تخپل پیغمبر کلیم ہوئے دوار بہور تو دارو پھر پتہ چھت جائے کون جتے ہر بہت بستا ہے انگریز چھتا خبر ہو رہے دا خپل کتاب روان سو اور تے ہو بزو من ڈیکڑے چاہوتا ہی بابو جی کیو باپ دے ہو اس پورے ہوتا کل مسلمانان چلے جی بول اس والے من ڈے ہوئے وی من ڈے دے دا پا روا چھ ما پا خپل کتاب دا سی کیمیکل مگلیو چھ اور پاگے بانی اثر مکو دا سی کیمیکل بھی مگلیو چھ اور نا متاثر رکھے دا ما خو پا خپل زان کیمیکل بھی دی مگلی سو والے اور تا دا گم لے وانی خونے چاہتا شاہ سے اپنے تبوزو گو چه حضرت تاسیم رو دادان گل ستا پا اللہ بانی سب رو سوا وی قسم دیزا 100% شور رو زما 100% یقین رو چه رب ذل جلال که زما یو بیختم نسیزی چه ورطبی ولی وی سنگا چه اللہ ذل جلال به ابراهیم علیہ السلام مانده در نمرود اغا اور گلی گلزار که زمد نبی علیہ السلام یو دنا غلام زما ترخ که دا اللہ کلام زما سنگ که دا اللہ کلام و دا پیغمبر حدیث محبوظ دی ما بسنگا اللہ پا اور بانی اسی دی او قسم دی دا دی اور نما دا جنت مشان خود بوی محسوس کر بلکہ دا دینم یو واضح مثال دا حدیث با رانا کی دے مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ و اللہ مرکدہ اگر یو رسالے سلا خدام الدین لاہور یو رسالے اگر کہ دا حدیث نقل کرے دے دے حدیث با تشریح کی دے حدیث با تشریح کی اگر دا مزبرگر علاقے دے یو دورو خبر ذکر کرے دے چھ مزبرگر علاقے دے یو دورو یو دا قرآن شریف حافظ و عالم و دا محلے امام او دا بل روڑے دا بٹھے دا بٹھو کاروبارو خخت بٹھے کے ڈیر خلق و دا دی قاری سے عزت کو دے عزت پا نظر بے ورد قتل جرگو مرکو کی بدا قاری سے حافظ سے مشرو تخبے تحائی پا خلق دل روڑل خلق و دا تعظیم و تکریم کو دا دی مشرو ری چارو خیال کے ساتھ دے بخفو چیز مشرے مو خلق دا دی کشر عزت کی خلق کو دا غی عزت کی خود چاہ دا وجنے کی قرآن دا وجنے کی دست در رمضان میاش کن او دی روری در قرآن شریف ختم تراؤ کی شروع کرے سبال اخیری شبا در قرآن ختم دی اخیری در روری وی دا مشر چه سبال خوب بیا خلق دا حارونا چی او تخبه و تحایب پا ورکی و مجیب کی ورکی لیبا بیا چی او خلق با بیا دا تعظیم و تقریب کری راشد دا مخ کنے قتل کا ختم ایگا دا روز پی زمانہ دا پیتو نو دی رور تاوی وی رور سبا لس بجے زب بٹھے تا اور وردکم کھولے تا اور وردکم تناشا دعاو کچھ اللہ پا کی برکت واجی اوری دا مخی نا وردکلے جی بٹھے خود گرم دا خود دا قتل منصوبے جوڑا کرے رور روان شو اسر سبا لس بجے روان شو یوزے کی اودرو چھے کم دے کیا تو اس پر نگویا کھولا پا کی ورچی دل تا دعاو کا خاری سے اس تکی پڑی دوی دا اللہ حمد و سنیوی او بیا وی اللہ زما د دې رور دې کاروبار کې برکت واچې دا ابتدې با برکت هغه یو نوکر ته اشاره وکړه سر یې پورته کړ د دې کور کو لاندې اور کې وردو دا سر یې پسې بند مرسطن شو خلق را لیل دغه علاقو کې خلق ختم دون دا سر مناوی تراو ختم دې خلق و شیرینه او جماعت سجو کرے دی چه وقت نمانده شو قاری سے نشتا کوری رابطه رو نوینه لس بجه دا کور نوتی دی بیانه دی رابطه
متولی اعلان حکم بسباش پیلی قاری صاحب نشتا سباب یا قاری صاحب نشتا دری مشمش و قاری صاحب نشتا ختم دقا سے معلق تھی خلق راغون سوچ یار قاری صاحب دری مشمش پتا کور کی مرابطہ نشتا جماعت کی مسجد رابطہ نشتا طول محلی مقتدیان راغون شو یو مقتدی پاسے دو چھ دور وزی مخت مالی دلو چھ نیرون بٹھے تروان کرو لس پلی بس اگر مقتدیان پرور دا ہو پولیس والا گرفتار وی ہو اور تبھی اخو ما سوزولی دی ایرے رشوی دی وی کم دے کرا شا منتم جائے واردہ تا کم دے کے سوزولی دی اکڑو کے راو سا غرو وی جی دی دے کہ جی سر پور تکو قاری سے دا قرآن تلاوت کے اگے چا بیر کے اور بلی ہی بڑے یہ پولیس والا را سے لاس ور کروے ویس وی دی اور کی تی سنگ محبوس بادشی دمر تیز اور دی انہوں درے مروز دا وی جی دی رو مال دیگر آکڑا وی دا حدیث پوراً زمازے انتراری موی جی اے اللہ ستا پیغمبر علیہ السلام و سلام فرمائی کہ کم سینہ کے قرآن شریف محبوس شی اے اللہ تدا اکا اور دا جہنم مانے نسے دے اور دا جہنم کو دیر لوے اور دے کو دا دنیا طول حرارتونا را جمشی طول حرارتونا دنورا و دا اور و دا دے طول حرارتونا نبیان کو نتر یا ستر پیسد دا جہنم اور دے نبیان زیاد دے نو اے اللہ تیرے جہنم پا اور نسو دے خدایا دا دی دنیا دا اور نما دا دی قرآن دا وجین محبوس وی جی ما اوری وی اور زمانہ گیر چا پیر شو وی ما پا دی اور کی دا اور حرارتم ندی محسوس کری گرم والے بھی محسوس کری او نن دری مروز دا ما دا الحمدن والناس پوری تریز لقرآن شریف پا دی اور کی خلاص کد الحمدن والناس پوری او زما دا سہرے او دا امتحارے انتظام اللہ مالا پا دے اور کے گلے دے مالا پیشمنیم اللہ دے اور ترہ لے گلے دے او دا رنگے اللہ امتحاری مالا پا دے اور ترہ لے گلے دے دا حدیث مقصد دا لو جو علی القرآن فی حابی کم اسی نکے چھے قرآن شریف محبوظ شی دے انسان اللہ کو دا جہنم مجلی سے کنن دا قوالو چھے منزان دا جہنم دا اور نا دا دنیا دا فتنوں نا محبوظ ہوں نخپل قرآنی درسونوں کے شرکت اور اخپل بچی پدا سے مدرسوں تعلیم القرآن جیسے مدارس میں داخل کرنا ہے دا قرآن سننا عظمت دے یو زنانہ و یو عالم واقعہ بے ہے یو زنانہ واقعہ بے دا قرآن شریف درس کو فباہ مدرسی نے بھی قرون کی دے مشران قرون کی زنانہ بے یو معشومان برادرل او دا قرآن درسے کو سول زلگل معشومان ہوتے قرآن خلاص عمر ایک زیادہ چکر وفات شدہ زنانہ نو داغی محلہ کی یو سریو سید پا عربی کی ورد نباش ہوئی دا مرون میں کفنون استر پا خواد غربت دور و انگریزان و دور کی کپڑے کم دیوی کپڑے بچا بدلولی سے دمیاش بس با ایسے پلو بکر کپڑے بدلولی سمنا مدر بس شاہ تک زنگی ولیو زنگ بے شاہ کنی ولیو نو خلق وجہ دمیاش بس کپڑے وی بمنا نو دید دمرو نبی کبرو نبی سلو اگر بے خرسو مجھے دا سنانا وہ پانس شو دا قرآن درسی چکو پتہ کی محلہ کے لیے اسی دے دیا اولی رنی کا زنانا دا او بس اولو ضرور شاگرداری دی جنکے وادیوی ماندار اکورو نکی چاہو کہ سواب بڑی او قیمتی کبر میں دے جنگی راشا جنازی لراشا قبر بم معلوم کی دشپری چرتا زور قبر کو نصب کرے اگر تم نے نخو مخ کی نماز قبر نہیں سے تردہ سے برادی نگل برادی جنازی لراشا بیا مرے دبر دا خپل خپلوان دا سے راون دیم ورا گئے چا خپل خپلوان خوارش دا دا سی کانی روان سلو قطار قطار جور کدا سا چی دا شپی غلط دیشم چا دا زور خبر مس کرو چی کل شپش ور او را رے قبر اس پر در خور خواف ور چی لحد دور سی لحد دا نو زنان قبرو نو دخپو طرف نے تبی اخوا کرا او کپن تیدا سی گوتے گئے کپنی راکھ کر چکل اے کپن راکھ کسنگا نو دا قبر نوالا آواز را دی وی او دا اللہ بندہ تم جنتی زم جنتیم
چې کله کفن ته ګوتې کړې د قبر نه بل آباد را دي او د الله بندا تم جنتی سم جنتی د یو جنتی بل سره څه کار دی چې د هغه نه کفن او جامې وباسي او بې پردې کوي دا کفن څوک وي ما باندې بې هوشیار ځکه ما خو په عمر کې د زرګونو مړو نه کفنونه ایستي وو چېرته مڼې ما سره خبرې نه وې کړې اول ځل ما د قبر نه آواز ولید چې او د الله بندا تم جنتی سم جنتی د یو جنتی بل سره څه کار دی چې د هغه نه کفن او جامې وباسي او بې پردې کوي دا کفن څوک وي ما باندې بې هوشیار خولی خولی شم را پرېوتم چې کله هوش کې رالم ګنټه نیمه بس بیا تیار وا بیا مې کفن د ګوتې کړې بیا د خبر نه آواز را دي او د الله بندا تم جنتی سم جنتی د یو جنتی بل سره څه کار دی چې د هغه نه کفن او جامې وباسي او بې پردې کوي دا کفن څوک وي ما باندې بیا بې هوش راغله بیا بې هوش را پرېوتم چې کله درې ځل په هوش کې رالم بیا مې لکه کټک ټول عمر مې دا قسم کړو بیا مې څنګه کفن د ګوتې کړې چې کله مې کفن راخته نو بیا د قبر نه آواز راځي او د الله بندا تم جنتی سم جنتی د یو جنتی بل سره څه کار چې دا نه کفن او جامې وباسي او بې پردې کوي وی ما لکه ما ورته وې ته مو جنتی تا خو ټول عمر د قران درس کړې نه ټول عمر دې د قران درس او تدریس کې تیر کړې نه سونو ماشوم مانو ته قرآن خلاص کړي نه زب سنگ جنتی شم من آنم کی من میدانم زه خپل ځان په خپل پیجنم ما ته خپل آینه مخ کې دا ما قطول مر مسلمانان به پر دی کړي دي ما کو د مسلمانانو نه په نو نه سکې دي زب سنگ جنتی شم نو د خبر نه واغ را دي او د الله بندا ته زک جنتی چې کله ز خبر کې دي خو دې شو نو د الله طرف نه ما ته وی نه شو او زما بندی تا قطول عمر زما دا قرآن درس کرے نی سون زلگون ما شمار تا دی قرآن خود دے نی نو دا دی قرآن دا خدمت دا وجینا خو ما تا بخلی بخلی خود دی قرآن دا دی درس دا احساس دا وجینا چستا جنازہ کی چا شرکت کرے دی اگر طول خلق ما بخلی دی او ما تا اللہ خود دلی دی چتم زمان پا جنازہ کی شریک وی اگر سری پا نزے پانی دا غنا نیک ولی اللہ جوړ شو چې یو سړی د قران خانی بی بی د جنازې په شرکت الله بخي چې خپل قران وای بچو باندې قران وای داخل خو بخا مغارب ذل جلال بخي لکه رحمت خدا بهانه مې جوړید رحمت خدا بهانه مې جوړید د الله رحم قیمت نغوانی بلکې دا یو بانغ والی چې زما د خپل بندگان بس باندې او بخوا الله د خپل مغفرت د پاره بانی لټي ګوې چې قران الله ذل جلال زمون د مغفرت د پاره دنیا د مونته یو بانه راستو لیدا الله د خپل مغفرت د پاره مونته یو بانه راستو لیدا چې هغه قران مجید دی چې موږ خپل زندګی د قرآنی تعلیماتو مطابق بسر کو قران سره خپل زندګی وابسته کو دنیا بم نچین ہو دے سکون می اخرت کی بم فوز و فلاح و بہبود کامیابی و کامرانی مونږ د پاره مقدر وی قیامت کی جکل دا کم مرشمان قرآن شریف بھی اللہ رب نبی مور و اولار دا دا قیامت پر وزدا سے تاج سرگی چاہیے کہ بدا سے ملغریری بھی چیو یو ملغریر بدن مر پشان درنا کی چکر دا خلق ہوئی نی دا نور خلق چچا بچو بانے قرآن ندے ویلے ای بوی کاش چی منگم بخبل بچو بانے قرآن دا سے تاج دور تا بزرگی دا سے ملغلر بی چیو یو ملغلر با دنور پشان رانا کی لکا سری کر دیوال با دنور رو کی جی دا سے دنور دا بے دنور رو پلا رہے دا چلا کم خا بچو خلق بچو بانے قرآن ندے ویلے ابھی من تمنو کی مال بی سو غیر سا لولا خردنی الی جرین قریب واسط دخواکم من السالحی خدای ما لبی سو غیر سا خدای ما دنیا تا واپس لے گا چه زن بچو بانے قرآن ہوئے زن بچی دا قرآن پزیور بانے آراستو پیراستگم ما دنیا تا واپس لے گا لیکن بیا بے انسان دا مجھ پشان منگولی مروری لیکن گیا وقت پھر حاضر آتا نہیں
یہ قول حسن تجھ کو باتا نہیں دبر خطیرے اوبو بیرتا نجاروزی نجاروزی تیر ساتھ پر بیرتا بیا ٹائم پاس نیور بیری کون گزرا ہوا وقت واپس نہیں آتا اللہ منگل وقت را کرے دے کہ منگل اخفل وقت لدینا فیدہ واخلو جو اخفل اخفلن قرآنی درسنو کی شرکت او بچیم دا مدرسو سرا جماعتن سرا وابستکو ہمیں دنیا سے کیا مطلب مسجد و مدرسہ ہے وطن نفنا مریں گے کتابوں پر ورق ہوگا کفن نفنا کسی کو مال و سیم و ذر ہمیں علم و ہنر بخشا کسی پر مر مٹھیں گے گلا دیں گے بدن نفنا سیاحت کا جسے ہو شوق پھرتے ہیں شہروں میں کتب بینی ہیں سیر اپنی کتابیں ہیں چمن اپنا ہمارا شغل ہے شب روز تعلیم و تعلم کا نہیں بنتے ہیں کتنے راہ میں پر زند و زن اپنا بکاردار چمن دے وقت نہ تمہیں دوا خلوں دے وقت قدر و پیجنوں بل زندگی قرآنی تعلیمات و مطابق بسر کو بلم قرآنی درسنوں کے شرکت بل بچیم جماعتوں اور مدرسوں سر وابستہ ہو دنیا پر نشینوں کے سکون بھی اور آخرت کے بم فوض و فلاح او بہبو کامیابی و کامرانی من دفارہ مقدر بھی اللہ تعالیٰ کم معشمان و ختم نکلی دی پخبل درگاہ کے قبول و منظور و گردولی کی والدین و دکل خاندان دفارہ دی اللہ مبارک و گردولی کی او دا مدرسان تعلیم و قرآن دی اللہ دن دگنی اور رات سگنی ترقی ور کی اللہ دی دا مدرسان کشم سے بین نجوب مندی و گردولی کی سمرا ساتھ دے کرام دی رب مولانا سے محترم سے اللہ دے دوی زندگی کی برکات اللہ دے دوی دا محنتوں اور کوششوں دے بندی دنیا و آخرت کے ولی ور کی حاضا و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.